Yalla de. Ak sahvi. Jak dlouho kantělo? Gel mi o? Sen hapsın nasıl olur? Sen görürsün. Hava görürsün. Ya kanka rahatsız bravo. Buraya da cekler rahatsız abi. Ишик, вишик. Мы же ой, дома. Мы же хакалы хибат в ланерин. Манду на випалован. Барак бро лейце пейхот. Лейце в небо курбан. Айса, я чидиш. Халла.
Görme araya. Başladık soru. ولیر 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 لبو ایگر ولیر لبو لبو ولیر نیار چشان داره سپاره شو میزنی سنه اوه تا ایشی ایشی بسید اوه انساو دمیجی شی ایشکا جو بیویا اوه اوه حیفا برو بیوانی انسی بیوی جو اعلو بنیا بود درنیا ترى بقر بان والله ترى بقر عنابي تفول برو هتدي هتدي كيف فاروق لا والله خداي فرر داري انت قيدي اولي بالتخطة سول مشكل ورا منو داري هولدن متوجرنا شالو بنيك ها دي او درنه هذه بزوري هليني تنو شاكو برغشتيه اخري جيبه زينكرت خواشم بدر من ما
زوحنا روم دوار وارا صفا صحبا يا فاروق صحبا وراوش تقول في ذاك ماتور درنا هو ماتور أمادي قربان دي ماتور كب كب في ذاك بابرش جاب شو زول لسا دي باولي سقاوية زرب استخر او لا لاش خيبنا بعد تشليكا دزاريكا كافي يكسريه داری بالگم او برگو پولوانی او کلی بینا او بیانجوزو رحمه لبه او دیارش تکی او حالی دیگه نصف باک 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 فارقش لکن وای وای باک مریش شو باک شو داخل او Ben de yazana نرو نرو دوباره نشکن این شکست رو خوشتی؟ خوشتی مرو بجان او دم بی خوش بو خوشی چی خوش بو لایکو گود لایک سابسکرایبو سابسکرایب لایک کامنت کامنت لبیرون نسی لبیرون نسی خوش بی شو خوش دست خوش مالی اوا سپاس که تا الان دگل من بون که تک خوش بو یکی تون
یک یکی شو اگر خوبه خوشمنده بند دفت.